السلام علیکم، میں شوکت کھکرت سا، میرا چینل ہے مترو ولاگ، یوٹیوب پیج ہے مترو ولاگ، ان سبسکرائب کر لو، لائک کرو، شیئر کرو، تو اچھے اچھے کمنٹس دو بھائی جان، بیل والا بٹن دبا دیتا کرو، ساری ویڈیو بڑی بہترین ہے، تو مزے نا اج دی سب تو وڈی تے خوشی دی گل ہے، اسا ہیں ترے یکے دوست ہیں پکے، ایک میں، اے نظر خان، اے جواد، بڑے دیاں بعد کٹھے ہوئے ہیں، اج یکے تری اکٹھے ہو گئے، جڑے بار تری یکے اکٹھے ہوئے، تانوں پتہ ہے کوئی نہ کوئی کام پوندا ہے، آئے جناب تو دکھانے پہ اساں لوکل لوڈی رقص، وہ سارے دفتر فنکشن ہے اندر، آؤ تو دکھانے لوکل لوڈی رقص، آؤ میرے نال، یہ سارے نال ان پہ ملتان لوکل لوڈی رقص دے شہنشاہ محمد عطا جڑے جناب بڑے مشہور ہیں، پہ اتوں دے لوکل رقص کردے ہیں ڈھول تے شرنا، ڈھول تے شرنا دا رواج سارے دیہاتاں دے وچ اج تک مشہور حال تک موجود ہے، اور انشاءاللہ تعالی اس فن نو استاد عطا زندہ رکھا ہوا حال تک، کیا حال ہے استاد جی، ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے تواری؟ اے ماشاءاللہ، کرن تو یہ کام کرے دے پیو؟ میں تقریباً 25-24 سال، 25-24 سال، اچھا ماشاءاللہ، اے تہاڈا پورا سیٹ اپ پیا؟ اے سارے جڑے ان پہ، اے تسا کتے کتے ویندے وے؟ میں سر انگلینڈ، یونان، انڈیا، اچھا، الحمدللہ کوئی سٹیج، کوئی ٹی وی سسٹم اور فلم دا بیک گراؤنڈ، حتیٰ کہ امریکن فلم دا بیک گراؤنڈ میں شنائی تے کیتا ہے، الحمدللہ اپنی لوک رکھ تے لوڈی والا سسٹم یہ بھی کیتا ہے استاد عطا دے پین، میں انشاءاللہ تعالی پورے پاکستان دے وچ اپنا نام روشن کیتا ہے استاد عطا دے پین بھائی، میں پاکستان ملتان دے وچ رہندے ہوئے پاکستان دا نام روشن کیتا ہے، انٹرنیشنل لیول تے بھی آپ دے فن دا مظاہرہ کیتا ہے، تے اکثر اوقات جڑا ہے نا میں غیر ملک دے وچ بھی کام کر کے آیا استاد نے دسے امریکہ، دبئی، یونان، پتہ نہیں کہڑے کہڑے ملک ان پہ جیتے یورپ کنٹری دے وچ بھی استاد نے فن دا مظاہرہ کیتا ہے، یہ اصل جڑے مشہور ہیں نا انہاں دا ڈھول تے شرنا، شرنا دی وجہ تو بہت زیادہ مشہور ہیں، تے میں ہن استاد جی تسا شادی بیاہ تے ویندے وے؟ جی سر استاد، اور یاد ہے شادی بیاہ تے اکثر وینے ہیں لوگ سانو سارے ویندے ہیں، تے بعض اوقات یہ ہوندا ہے کہ ایک ٹائم دے وچ سارے کولوں کوئی ڈھا ڈھا دفعہ کال آ ویندی، ایک شادی تے مصروف ہونے تے بیت بیت مصروف ایویں نا استاد جی، ਕਿਵੇਂ ਗੱਲ ਜਣ ਮੈਂ ਹੁਣ ਇਹ ਟਾਈਮ ਮੈਂ ਬੋਰਡ ਦਫਤਰ ਖੜੋਤਾ ਅੱਛਾ ਜੀ ਤੇ ਮਲਿਕ ਨਿਸਾਰ ਸਾਹਿਬ ਨੇ ਸਰਵਾਇਆ ਜਨਾਬ ਹੋਰਾਂ ਦਾ ਜਿਲੇ ਰابطਾ ਸੀ ਮਲਿਕ ਸਾਹਿਬ ਹੋਰਾਂ ਦਾ ਮੈਂ ਕੁੱਕ ਸਟੂਡੀਓ ਮੈਂ ਉਸਤਾਦ ਹੋਰ ਦਸੇ ਦੇ ਪੈਣ ਵੀ ਇਸ ਟਾਈਮ ਇੱਕ ਸਰਕਾਰੀ ਫੰਕਸ਼ਨ ਕਰਨ ਆਇਆ ਹੋਇਆ ਐਜੂਕੇਸ਼ਨ ਬੋਰਡ ਮੁਲਤਾਨ ਵਿੱਚ ਤੇ ਮੈਂ ਜਿਹੜਾ ਨਾ ਕੱਲ੍ਹ ਕੁੱਕ ਸਟੂਡੀਓ 'ਚ ਆਵੀ ਪਿਆ ਉੱਥੇ ਸ਼ੂਟਿੰਗ ਕੀਤੀ ਹੈ ਤੇ ਮੇਰਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਬੜਾ ਨਾਂ ਹੈ ਪਿਆ ਵਾਕਿਆ ਉਸਤਾਦ ਦਾ ਬੜਾ ਨਾਂ ਹੈ ਹੁਣ ਉਸਤਾਦ ਛੁੜਸੂ ਸ਼ਰਨਾ ਬਾਅਦ ਪਤਾ ਲੱਗ ਸੀ ਉਸਤਾਦ ਦਾ ਚੋਖਾ ਨਾਂ ਹੈ ਤੇ ਬਾਅਦ ਇਹਨਾਂ ਦੇ ਫਨ ਦਾ ਮੁਜ਼ਾਹਰਾ ਦੇਖ ਸੂ Thank you.
Thank you.
ਕਰਦੇ।